بسم الله الرحمٰن الرحيم سر کنڀات داستان ٻيو رات سهائي ڀونء سئين ڀائي گهرجي ڀل آهور جون ايلاچيون چندن چريو چل مون توهين سين ڳالهڙي ٻي ڪهين م سل هاهور ڪندو هل ته کجايون کرن کي. هيء بيت ۽ ايندڙ ڪجهه بيتن ۾ عاشق اٺ کي پنهنجو هم خيال، هم سفر ٺاهي هلي ٿو پنهنجي محبوب ڏي ته ان کي مخاطب آهي ته رات سهائي ڀونء سئين ڀائي گهرجي ڀل رات چانڊوڪي آهي ۽ زمين هموار آهي ڀائي گهرجي ڀل هم سفر ڀلو گهرجي آهور جون ايلاچون چندن چريو چل اي اٺ تون آهور ايلاچن جو آهوري مان خوب کاء ۽ چندن چريو چل، چندن جام کاء ۽ هل، مون توهين سين ڳالهڙي، ٻي ڪهين م سل، مون جيڪا توسان هي دل جي ڳالهه ڪئي آهي، سا ڪنهن سان بيان نه ڪر، هاهور ڪندو هل ته کجايون کرن کي، هونگر ڪري ڪندو هل ته هلي رقيبن کي چيڙايون. رات سهائي، ڀونء سئين، پرت نئين پنڌ پور، ميا محبوبن جي، هلي وانء حضور، جي چڻڪن چت ۾، سي ڪيئن سڄڻ ڏور، الله لڳ اسور، اتان ئي ٿي آء تون. رات سهائي، ڀونء سئين، رات چانڊوڪي آهي، ميدان هموار آهي، پرت نئين پنڌ پور، عشق نئون آهي، تون پنڌ جو خيال ڪر، پورو ڪر پنڌ، هل ميان محبوبن جي هلي وانء حضور، اي اٺ محبوبن جي حاضريء ۾ هلي هل. جي چڻڪن چت ۾، سي ڪيئن سڄڻ ڏور، جيڪي اندر ۾ هرن پيا، اهي محبوب ڪيئن پري چئبا، الله لڳ اسور، اتان ئي ٿي آء تون، الله جو واسطو اٿئي، اسور تائين تون اتي ئي ٿي وري موٽي به اچ. رات سهائي، ڀونء سئين، پرت نئين، پنڌ پس، ميا محبوبن ڏي، وڃڻ ڪجي وس، راتين هلي رس، کرن خبر نه ٿئي. رات سهائي، ڀونء سئين، پرت نئين، پنڌ پس، رات چانڊوڪي آهي، زمين هموار آهي، پرت نئين، پيار نئون آهي، پنڌ پس، پنڌ جو خيال ڪر. ميان محبوبن ڏي، وڃڻ ڪجي وس، اي اٺ محبوبن ڏي، وڃڻ جي ڪوشش ڪجي. راتين هلي رس، کرن خبر نه ٿئي، رات وچ ۾ هلي رس ته جيئن رقيبن کي خبر نه پوي. رات سهائي، ڀونء سئين، پٽن وڏو پنڌ، هلندي حبيبن ڏي، ڪرها موڙ م ڪنڌ، ٻنڌڻ سوئي ٻڌ، جو پهچائي پرينء کي. رات سهائي، رات چانڊوڪي آ، ڀونء سئين، رستو سڌو آهي، پٽن وڏو پنڌ، برپٽ جو پنڌ گهڻو آهي. هلندي حبيبن ڏي، ڪرها موڙ م ڪنڌ، اي اٺ محبوبن جي هلڻ کان نٽاء نه، ٻنڌڻ سوئي ٻڌ، اهو سندرو ٻڌ، جو پهچائي پرينء کي، جيڪو محبوب تائين پاڻ کي رسائي. ڪرهان ڪر سڃاڻ، پيء ڪو ۽ پانهنجو، اصل آهي آنهنجو، نالي رو نڌان، ڪرها اسان ساڻ، چانگا ڪج چڱايون. ڪرها ڪر سڃاڻ، اي اٺ پنهنجو نسل کي سڃاڻ، ان جو واسطو اٿئي، پيء ڪو ۽ پانهنجو، پنهنجي ابن ڏاڏن جو ۽ توهان جو پنهنجو. اصل آهي آنهنجو، نالي رو نڌان، توهان جو خاندان نالي وارو آهي. ڪرها اسان ساڻ، چانگا ڪج چڱايون، اي اٺ مون سان مهرباني ڪر. ميان مڃ منٿ، اڄ منهنجي ڪرها، جهاڳيندي جر پٽيون، متان ڪريين ڪٿ، سپيريان جي سٿ، مون کي نيئي ميڙيين. ميان مڃ منٿ، اڄ منهنجي ڪرها، اڄ اي اٺ منهنجي منٿ، عرض مڃ، جهاڳيندي جر پٽيون، متان ڪريين ڪٿ، بحر ۽ برن مان هلندي اتي سفر ڪندي ڪو حساب نه ڪر، سپيريان جي ست، مون کي نيئي ميڙيين، محبوب جي ڪچهري ۾ مون کي کڻي هلي ان سان ملاء. ڪرها ڪسر ڇڏ، وکون وجهه وڌنديون، هيڪر حبيبن سين، مون کي نيئي گڏ، مڇڻ پونئي هڏ، آهون اڪنڊين جون. ڪرها ڪسر ڇڏ، اي اٺ گيسر ڇڏ، وکون وجهه وڌنديون، تکو هل، هيڪر حبيبن سين، مون کي نيئي گڏ، هڪڙو دفعو مون کي محبوبن سان هلي ملاء، مڇڻ پونئي هڏ، آهون اڪنڊين جون. ائين نه ٿئي جو متان عاشقن جي ڪا پٽ لڳي توکي وڃي. ڪسر ڇڏ ڪنواٽ، وکون وجهه وڌنديون، سئين سپيرين جي، ونگي ڀانئم واٽ، ڇڏ جهوري، ڏي جهاٽ، ته هونديء رات هت مڙون. ڪسر ڇڏ ڪنواٽ يا گيسر ڇڏ، اي اٺ، ننڍا ڪنواٽ ننڍي اٺ کي چئبو آهي، وکون وجهه وڌنديون تکو هل. سئين سپيرن جي ونگي ڀانئم واٽ، محبوبن جو رستو سڌو آهي، انهي کي اوجهڙ نه سمجهه. ڇڏ جهوري، فڪر ڇڏ، ڏي جهاٽ، جهٽ ڪر، ته هونديء رات هت مڙون، ته انهيء رات ۾ هلي محبوبن کي ملون. ڪرها ڪسر ڇڏ، وک وڌندي پاء، منهنجو هلڻ اتهين، جتي جانب جاء. توکي چندن چاريان، ٻيو وڳو لاڻي کاء، ائين ئي اٺ اٺاء، ته هونديء رات هت مڙون. ڪرها ڪسر ڇڏ، اي اٺ گيسر ڇڏ، وک وڌندي پاء، تکي تکو هل. منهنجو هلڻ اتهين، جتي جانب جاء، جتي محبوب رهن ٿا، منهنجي اوڏهين مون کي هلڻو آهي. توکي چندن چاريان، ٻيو وڳ لاڻي کاء، توکي آئون چندن کارايان، جڏهن ته ٻيو اٺ جيڪي آهن سي لاڻي پيا کائين. ائين ئي اٺ اٺاء، ائين مون کي اٺ کڻي هل ته هونديء رات هت مڙون، ته انهيء رات ۾ ئي پاڻ اتي جي محبوب کي ملون. گل ڳانا ياقوت جا، موتي منجهين مال، قطيفيء جي ڪراء، هيجي پائين حال، چندن چارين جال، جي مون رات رساڻيء. گل ڳانا ياقوت جا، موتي منجهين مال، توکي آئون ڳچيء ۾ ڳانو ياقوتن جو مڙهيل، موتي منجهين مال، ۽ مالها جيڪي موتين جي مڙهيل هجي. قطيفيء جي ڪرها، هيجي پائين حال، اي اٺ توکي بخمل جي جهل پايان ۽ حال هينئر ئي چندن چارين جال، جي مون رات رساڻيين، جي مون کي تون رات وچ ۾ پهچائين ته آئون توکي چندن جام کارايان. گل ڳانا ياقوت جا، موتين ڳٿيس مهار، چانگا چندن چارين، اٺئي پهر اپار، سنديء پيء پچار، جي مون رات رساڻيين. گل ڳانا ياقوت جا، توکي ڳچيء ۾ ڳانو جيڪو آهي ياقوتن جو مڙهيل، موتين ڳٿيس مهار، توکي مهار جيڪا سا موتين جي مڙهيل هوندي. چانگا چندن چارين، اٺئي پهر اپار، اي اٺ توکي آئون اٺئي پهر هر وقت چندن جام کارايان. سنديء پيء پچار، جي مون رات رساڻيء جي رات وچ ۾ تون مون کي محبوب جي ڪچهري ۾ پهچائين. ميا تو مهار، سڄي پايان سون جي، چارين چندن چوٽيون، نائي مينديء ڏار، سنديء پيء پچار، جي مون رات رساڻيء. ميا تو مهار، سڄي پايان سون جي، اي اٺ توکي مهار جيڪا سڄي سون جي توکي وجهان. چارين چندن چوٽيون، توکي چندن جون مکڙيون کارايان، ناهي مينديء ڏار، مينديء جا ڏارن کي هيٺ ڪري توکي کارايان، سنديء پيء پچار، جي مون رات رساڻي، جي تون مون کي محبوب جي ڪچهري ۾ پهچائين، رات وچ ۾. سيني سنگهر سون جي، ڳچيء روپي ڳٺ، ڏاوڻ ڏايو نه ڏانوڻ ڏايو نه رهي، ويهي نه وڳن وٽ، اهڙو ليڙو لٽ، جو ڪجون يا ڪک چري. سيني سنگهر سون جي، ڳچيء روپي ڳٺ، سيني ۾ ڇاتيء تي جيڪا زنجير اٿس اها سون جي، ۽ ڳچيء روپي ڳٺ، جيڪا ڳچيء ۾ ڳاني اٿس اها چانديء جي اٿس. ڏانوڻ ڏايو نه رهي، يعني رسي سان ٻڌو نٿو ٻڌجي، ويهي نه وڳن وٽ، ولرن وٽ سان به گڏ نٿو ويهي، اهڙو ليڙو لٽ، جو ڪجهون يا ڪک چري، اهڙي اٺ کي دفن ڪري ڇڏ، جيڪو سٺو کاڌو ڇڏيو، خراب جاء تان ڪک پن پيو چري. دودستي دوپير، سيني سنگهر رڪ جي، ماء منهنجي ڪرهي، تازي ڦلن هير، تنهن کي ڪامڻ ڪندي ڪير، جو مونهين وٽ مس رهي. دودستي دوپير، ٿلهي دوپيري، جنهن سان اٺ جا پير ٻڌبا آهن، ته اها پير ۾ سيني سنگهر رڪ ۽ ڇاتيء تي جيڪا سا لوهه جي زنجير ٻڌل، ماء منهنجي ڪرهي، تازي ڦلن هير، اي منهنجي ماء، منهنجي اٺ کي ڪا اهڙي ڪا تازن گلن جي هير پئجي وئي آهي، تنهن کي ڪامڻ ڪندي ڪير، جو مون ئي وٽ مس رهي، ان کي ڪير جادو ڪري سگهندو، جو مون وٽ به مشڪل ٿو رهي. ڪنهن ڀنڀوليء ڪرها، ڪني ڪامڻ ڪياء، اکين مٿي اکيا، پڙ ۾ پير گٺاء، وڳ ڪي وسرياء، ٻڌو جيئن گهاڻي وهين. هاڻي هي جيڪو آهي اٺ جو آهي ذڪر ائين نفس جي ڳالهه آهي ته ان چئي ٿو ڪنهن ڀنڀولي ۽ ڪرها هاڻي اٺ کي ڏٺو اٿس ان ۾ گهاڻي ۾ ٻڌل ته چئي ٿو ڪنهن ڀنڀولي ۽ ڪرها ڪني ڪامڻ ڪياء توکي ڪنهن برغلايو، ڪنهن ڪو توکي جادو ڪيو؟ اکين مٿي اکيا، پڙ ۾ پير گٺائي، اکين تي کوپا چڙهيا پيا اٿئي، پير ئي انهي پڙ ۾ هلي هلي گسجي ويا اٿئي. وڳ اک وسريائي، ٻڌو جيئن گهاڻي وهين، ٻيا توکي پنهنجا ڌڻ ڪونه وسري ڪونه ويا آهن، ڪي يا اهي توکي ياد اچن پيا، جي هينئر تون گهاڻي ۾ ٻڌو پيو آهين. نه ڪنهن ڀنڀوليو ڪرئو، نه ڪنهن ڪامڻ ڪياس، اکين مٿي اکيا، پڙ ۾ پير گٺاس، وڳ نه وسرياس، ڪرهي لڌو لوڙيو. ته جواب ٿو ڏيس، نه ڪنهن ڀنڀوليو ڪرئو، نه ڪنهن ڪامڻ ڪياس، نه ڪنهن اٺ کي جيڪو آهي برغلايو ۽ نه ئي ڪنهن جادو ڪيس. اکين مٿي اکيا، پڙ ۾ پير گٺاس، اکين تي کوپا چڙهيل اٿس، پڙ ۾ پير هن جا گسي ويا آهن. وڳ نه وسرياس، اهي ولر ڌڻ به ان کي ياد آهن، وسريا ڪونهن. ڪرهي لڌو لوڙيو، هن اٺ اٺ جيڪو آهي سو لکيو جيڪو آهي سو اهو پيو پورو ڪري، اهو پيو ادا ڪري. ويا سي وڳ وهي، ڪرهي قرب جن سين، انهيان پوء رهي، چانگي چنون ڪينڪي. ويا سي وڳ وهي، اهي وڳ، اهي ولر ويا هلي، ڪرهي قرب جن سين، جن سان هن اٺ جو قرب هو، جن سان هن جي ڪمپني ٿيندي هئي. انهيان پوء رهي، چانگي چنون ڪينڪي. انهن جي وڃڻ کان پوء هن ڪو چڱي نموني سان کاڌو ڪونه. ميو اڳ ميو، چانگو چني نه ڪيو، ڌات ڌرن يا سکيو، ڪرهو رهه رهيو، جو پر ملان پيو، ناهي نهايت تنهن سين. هن ۾ وري اٺ جيڪو آهي سو هن ۾ اڳيان جيڪو ذڪر ٿيو اٺ جو ته اهو وري نفس اماره يا هي وري اٺ جيڪو آهي سو مطمئن نفس وارو آهي. انهيء ڳالهه پيو ڪري، ميو اڳ ميو، چانگو چني نه ڪيو. هيء اٺ اصل کان متارو هو، هي کائي پي ٿلهو ڪونه ٿيو آهي. ڌات ڌرن يا سکيو، ڪرهو رهي رهيو. هيء اٺ جيڪو آهي سو پنهنجي هلت خود بخود اصل کان ئي پنهنجي سکيل آهي. ڪرهو رهي رهيو، هي پنهنجي ڪم سان سچو آهي، جو پر ملا پيو ناهي نهايت تنهن سين، جيڪو پرائي کان پري آهي، انهيء جو ڪو به ڇيهه ناهي. ٿر جبل، رڻ روهه، مئي سڀ مناڙيا، اڱڻ اسي ڪوهه، هاڻي هن جمال کي هاڻ وري اٺ جو ڪاز هڪڙو ويو آهي، پوئتي پئجي ويو آهي ته چئي ٿو ٿر، جبل، رڻ روهه، رڻ پٽ ۽ جبل، مئي سڀ مناڙيا، هن اٺ سڀني کي لتاڙيو، اڱڻ اسي ڪوهه، هاڻي هن جمال کي هاڻي ان اٺ جي لاء اڱڻ جيڪو آهي سو به 80 ڪوهن جي برابر ٿي پيو آهي. وڏپڻ ۽ واء ڪرهي کاڏو کوڙيو، ساڻو ٿيس ساهه، هاڻي پلاڻ ئي نه کڻي. وڏپڻ ۽ واء، پيري ۽ گئس جي بيماري، ڪرهي کاڏو کوڙيو، هاڻ اٺ جي ڄاڙي وڃي زمين سان آئي آهي، معنيٰ بيڪار ٿي ويو آهي. ساڻو ٿيس ساهه، هاڻي هن جو جسم ڪمزور ٿي ويو آهي، هاڻي پلاڻ ئي نه کڻي، يعني اٺ تي ويهڻ جو جيڪو ٻنڊو هوندو آهي، هاڻ ته اهو به هن کان نٿو کڄي. وڏپڻ ۽ واء ڪرهي کاڏو کوڙيو، کوهي ٻن پلاڻيا، اولاڻيو نه اٿئي. وڏپڻ ۽ واء، پيري ۽ يا گئس جي واء جي تڪليف، ڪرهي کاڏو کوڙيو، ڪرهي پنهنجي کاڏي وڃي زمين سان آئي آهي. کوهي ٻن پلاڻيا، کڏ ۾ وڃي پئي پلاڻ، اولاڻيو نه اٿئي، سڏ تي به ڪونه ٿو اٿي، بنا پلاڻ جي به نٿو اٿي. پلاڻيو پيو، اولاڻيو نه اٿي. انهيء پلاڻ سوڌو جيڪو پيو آهي ته اولاڻيو نه اٿي، سڏ تي نٿو اٿي. جنهن مئي ٿئي مڻ کنيا، سو رڙهڻ کان رهيو. جنهن اٺ مڻ پئي وزن کنيا، سو هاڻ ته رڙهي به نٿو سگهي. لهڙي کي لطيف چئي، اڱڻ اوکو ٿيو. لطيف سائين ٿو چئي، هاڻ هن اٺ کي جيڪو آهي سو اڱڻ به ڏکيو ٿي پيو آهي. جيڏانهن وڳ ويو، توء ترسي اوڏهين. جيڏانهن هن جو ساٿي ويا آهن، هي به اوڏهين واجهائي پيو. آئون اڪنڊيائي نه مران، پرين ڀلا پر ڏور، ٻاٻل ڏي نه ٻور، پنڌ نه جوڳي پيئري. آئون اڪنڊيائي نه مران، آئون سڪ ۾ ان لا مران پئي، پرين ڀلا پر ڏور، محبوب ڀلا آهن پر پري آهن. ٻاٻل ڏي نه ٻور، بابو اٺ نه ٿو ڏي، پنڌ نه جوڳي پيئري. هي پنڌ جيڪو آهي سو هيء پيڙ ۾ ورتل پنڌ ڪرڻ جهڙي ناهي. ڪرهو نه ڪي ڪان، پيرين آئون نه پڄڻي، جو مون رات رساڻي پرينء کي نيئي ساجن ساڻ، مون نه وهيڻو پاڻ، ويٺي نيڻ نچويان. ڪرهو نه ڪي ڪان، نه ڪو اٺ آهي نه گهوڙو، پيرين آئون نه پڄڻي، پنڌ ڪري آئون نه پهچي سگهندس محبوب کي، جو مون رات رساڻي پرينء کي نيئي ساجن ساڻ، اهڙو ڪو جانور وهٽ آهي ڪونه جيڪو مون کي محبوب سان وڃي رات جو ملائي، مون نه وهيڻو پاڻ، منهنجي وس ۾ ڪجهه ڪونهي، ويٺي نيڻ نچويان، هاڻ ويٺي ڳوڙها ڳاڙيان. ڪرهي ڪرهي کي ڪئين، جا وڌم پيند پلڻ جا. ليڙو لاڻيء کي چري، نيئر ساڻ نئي. چانگي سندي چت ۾، ڪا صاحب وجهه سئين. اوباهيوس آهين، لطف ساڻ لطيف چئي. هي مالڪ ٿو چئي ته اٺ کي ته مون گهڻي سنڀالڻ جي ڪوشش ڪئي. ڪرهي کي ڪئين، اٺ کي ڪئين، جا وڌم پيند پلڻ جا، ان کي روڪڻ جا گهڻي ڏانوڻ وڌامانس. ليڙو لاڻيء کي چري، نيئر ساڻ نئي. پر هي اٺ جيڪو آهي سو نيئر هوندي به ان سان نمي جهڪي وڃيو لاڻي پيو کائي. چانگي سندي چت ۾، ڪا صاحب وجهه سئين. اي الله سائين! تون ڪا هن اٺ جي اندر ۾ ڪا سئين ڪا چڱائي وجهه. اوڀايوس ۽ لطف ساڻ لطيف چئي، تئين سڌاريوس، لطف ساڻ لطيف چوي. اٿي اڙائينس، ڇڏيو تان ڇيڪ ٿئي. هاڻي هيء ائين آهي ته هڪڙو پنهنجو درويش وٽ ويو آهي ڪو شخص، هي پنهنجو مسئلو کڻي ويو آهي، پاڻ ڳالهه اٺ جي آهي، پر ڳالهه اولاد جي به ٿي سگهي ٿي يا پنهنجي نفس جي به ڳالهه کڻي ڪنهن بزرگ وٽ وڃي ٿو پنهنجي نفس جي حالت پيو ٻڌائيس ته منهنجي نفس جي حالت هيء آهي ته هو وري ان کي صلاح ٿو ڏئي، پنهنجو مرشد جيڪو ان کي سبق ٿو ڏئي سو اهو ٿو چئي اٿي اڻائينس، ڇڏيو تان ڇيڪ ٿئي، يعني ڪه اٿي اٺ کي ٻڌ، ڇڏيو تان ڇيڪ ٿئي، جيڪي ڇڏينديس ته رول ٿي ويندو. کهاريان کڙيو وڃي. اهو هٿن گهمائڻ سان يا ٿڌڙا ڪڍڻ سان ٽهي ٿو. پلاڻي پائينس، ان تي پلاڻ رکيس يعني بار وجهينس. ڏانوڻ تنهن ڏائينس، جيئن چري ۽ چنگهي بڻو. اهڙو ڪو ان کي ڏانوڻ ڪو اهڙو ڪو رسو مضبوط وجهينس، جيئن کائي به پيو ۽ رڙي به پيو. نو نيئر، ڏهه ڏانوڻيون، پنرهه پيد پياس، سڄڻ ياد پياس، چرڪ ڇنائين هڪڙي. نو نيئر، نو زنجير، ڏهه ڏانوڻيون، ڏهه رسا، پنرهن پيند پياس، اي پير ڪڙا پنڌران پيل، سڄڻ ياد پياس، ڇرڪ چنائين هڪڙي، جڏهن محبوب جي يادگيري آيس ته هڪڙي سٽ سان سڀ چنائي ڇڏيائين. نو نيئر پائي، جا مون هينئڙو جهليو، ويهڙو چنائي، پوئينء رات پرينء ڏي. نو نيئر پائي، جا مون هينئڙو جهليو، جنهن مون پنهنجي دل کي نو زنجير وجهي روڪيو، ويڙهو ڇنائي، پوئينء رات پرينء ڏي، محبوبن جو اهو خيال آيس جو پوئينء رات جو اهي سڀ ڇنائي ڇڏيائين. ٻور نه چري ٻور، پسيو تور تڪون ڪري، موني هڻي موٽيو، ڪرهو رات ڪپور، ميو ٿيو معمور، چندن چکي آيو. ٻور نه چري ٻور، هي جوان اٺ، ٻور معنيٰ جوان اٺ، نه چري ٻور، وڻن جو ٻور يا ٽاري يا ان جا گونچ نٿو کائي، پسيو تور تڪون ڪري، پنهنجو تور پنهنجا هڪ جيڏن کي يا پنهنجو ڪچيون مکڙيون ڏسيو واجهائي پيو، موني هڻي موٽيو، ڪرهو رات ڪپور، هي اٺ جيڪو آهي سو پنهنجي گوڏن سان ڪپور کي به رات جيڪو آهي ڪپور به هڪڙي خوشبودار ول آهي. انهيء کي پنهنجي گوڏن سان لتاڙي اولڙ ڪري ڇڏيائين. ميو ٿيو معمور، چندن چکي آيو. چندن به هڪڙي مطلب وڻندڙ شيء آهي. چئي ٿو اهو هي چکي آيو آهي، انهيء جو ڪو هن ذائقو ورتو آهي. هاڻ ميو ٿيو معمور، هاڻ اٺ جو رخ اوڏانهن ئي آهي. ويهي منجهي ويهي منجهي وڳ، کٿوريء ڏار چري. ماء منهنجي ڪرهي، پگهر پگهن لڳ، جڳ سين جيهو جڳ، هينئين سين هت چري. ويهي منجهي وڳ، کٿوريء ڏار چري. پنهنجي وڳ سان پنهنجي ولر سان آهي، کٿوريء جا ڏار پيو کائي. ماء منهنجي ڪرهي، پگهر پگهن لڳ، اي منهنجي ماء منهنجي اٺ جي، ڪيڏانهن ٿو وڃي، ڪا خبر ڪانه ٿي پئي، ڪنهن سان لاڳاپا اٿس، ڪا خبر ڪانه ٿي پئي. جڳ سين جيهو جڳ، هينئين سين هت چري. دنيا ۾ جڳ سين جيهو جڳ، دنيا ۾ دنيا وارن سان آهي. هينئين سين هت چري، پر دل ۾ محبوب جي ديس ۾ پيو گذاري. اٺ نه وڃي وڳ سين، چري نه لاڻو، مئي کي مجال جو، ٿوهي ۾ ٿاڻو، ڀٽاري ڀاڻو، مرندي سينء نه مٽيو. اٺ نه وڃي وڳ سين، چري نه لاڻو. هي اٺ جيڪو آهي سو پنهنجي ساٿين سان گڏ وڃي ئي ڪونه ٿو، نه ڪو لاڻي ٿو کائي. مئي کي مجاز جو، ٿوهي ۾ ٿاڻو. هن اٺ کي ڪو مجاز ڪو عشق جو ڪو مجازي عشق جو ڪو ٿوهي ۾ ٿاڻو آهي، معنيٰ ٿوهو جيڪو پٺيء ۾ اڀريل حصو ٿيندو آهي، ان ۾ ڪو ٿاڻو آهي، ان ۾ ڪا جاء ٺاهي آهيس. ڀٽاري ڀاڻو، مرندي سينء نه مٽيو. هن سڀاڳي محبوب جو هنڌ، مرڻ کي مري ويو پر ڇڏيو ڪونه. اٺ نه وڃي وڳ سين، چري نه چانگو. لڳيس ناهوڪ نينهن جي، نهوڙيو نانگو. ڇڏيو سر سانگو، رڙهي رند پرين جي. اٺ نه وڃي وڳ سين، پنهنجي ولر سان ساٿين سان وڃي ڪونه ٿو، چري نه چانگو، هي اٺ کائي پيئي به ڪونه ٿو. لڳيس ناوڪ نينهن جي، نهوڙيو نانگو، هن کي ڪو عشق جو ڪو اهڙو تير لڳو آهي، جنهن هن گدام کي فنا ڪري ڇڏيو آهي، بيوس ڪري ڇڏيو آهي، ناس ڪري ڇڏيو آهي. ڇڏيو سر سانگو، رڙهي رند پرين جي، هي پنهنجي سر جو خيال ڇڏيو، محبوبن جي رستي ڏي وڃي پيو، رڙهي پيو. نڪي چري ڪرهو، نڪي اوڳاري، ساريو سانبيئڙن کي، رويو جر هاري، مئي ويچاري، سور سدائين پنڌ جو. نڪي چري ڪرهو، نڪو اهو کائي ٿو، نڪي اوڳاري، نڪي چٻاڙي پيو. ساريو سانبيئڙن کي، رويو جر هاري، پنهنجن رفيقن کي ياد ڪريو، پاڻي به اکين مان وهائي، مئي ويچاري، سور سدائين پنڌ جو. هن اٺ کي سدائين سفر جي جو ئي سور جو درد آهي. ڪي جو ڪيڏانهن چانگو چکي آيو، تاڻيو تيڏانهن، نيٺ ڇنايو نڪري. ڪي جو ڪيڏانهن چانگو چکي آيو، هي اٺ ڪو ڪٿان ڪو اهڙي ڪا شيء چکي آيو آهي. تاڻيو تيڏانهن، نيٺ ڇنايو نڪري. هي پنهنجا ڏانورن کي ڇنايو، وريو اوڏانهن وڃيو نڪري. ڪراهو ڪنگوء ريٽ تي، نيٺ ڇنائي نت، چانگي رکيو چت، پرمل جي پساهه سين. ڪرهو ڪنگوء ريٽ تي، ڪنگو ٻيٽن جو نالو آهي، جتي اٺن جو چراگاهه هوندو آهي. ڪراهو ڪنگوء ريٽ تي، نيٺ ڇنائي نت، اتي هر هر پنهنجو رسو پيو ڇنايو وڃي. چانگي رکيو چت، هن اٺ جيڪو آهي سو پنهنجو ڌيان رکيو آهي. پرمل جي پساهه ڏي، ڪا خوشبودار ول آهي، انهيء جي سواد ڏي يا انهيء ذائقي ڏانهن هن پنهنجو خيال رکيو آهي. ڪراهه ڪنگوء ريٽ ۾، لکين سئين چرن، تيان ويسرين، هٿ نه اچي هيڪڙو. ڪراهه ڪنگوء ريٽ ۾، لکين سئين چرن، تمام گهڻا اٺ انهي ڪانگوء جي ٻيٽ تي چرن پيا، تيان ويسرين، هٿ نه اچي هيڪڙو. پر اهي جيڪي غافل آهن، انهن کي اتي ذري هٿ ڪانه ايندي آهي، اهي بکيا موٽندا آهن. کاڻا، لاڻا، ڪرها، چانگا، هڏ مچر، سڄي ٿو سيد چئي، اڳيان بيدي بر. ڍڪي هلي ڍر ته کرن خبر نه ٿئي. کاڻا، لاڻا، ڪرها، اي اٺ، اي سڙيل لاڻي، چانگا هڏ مچر، هرگز اها نه کاء. سڄي ٿو سيد چئي، اڳيان بيدي بر. شاهه صاحب ٿو چئي ته اڳيان سجي پيو، ويران بر پٽ آهي. ڍڪي هلي ڍر ته کرن خبر نه ٿئي. انهيء رات وچ ۾، معنيٰ رات جي انهيء اونداهيء ۾ ڍڪيل هئي هجي ماحول ته جيئن کرن خبر نه ٿئي، جيئن رقيبن کي خبر نه پوي. چري نه مصريء سنگ، چندن جا چوپا ڪري، اکين مٿي انگ، مئي کي مجاز جا. چري نه مصريء سنگ، مصريء جا چگها نه ٿو کائي، چندن جا چوپا ڪري، چندن کي اولڙ ڪري وڃايو ڇڏي. اکين مٿي انگ، مئي کي مجاز جا، مئي جي اکين منجهه نظر اچي پيو ته هن کي عشق جون ڪي معنيٰ نشانيون اکين ۾ نظر اچن پيون. کائي نه کٽڻهار، چندن جا چوپا ڪري، اگر اوڏو نه وهي، سرکنڊ لهي نه سار، لاڻيء جي لغار، ميو متارو ڪيو. کائي نه کٽڻهار، کٽڻهار به گلن وارو آهي، ٻوٽو آهي، چريو نٿو اٺ کائي، چندن جا چوپا ڪري، چندن جو به جيڪو آهي ان کي اولڙيو ڇڏي، وڃايو ڇڏي. اگر اوڏو نه وهي، اگر به هڪڙو خوشبودار ول آهي، جنهن مان اگربتيون ٺهنديون آهن، سر کنڊ لهي نه سار، سر کنڊ جيڪا آهي سو به هڪڙو خوشبودار ول آهي، ڇو ته انهي به سار نٿو لهي، انهي اها انهي جي به خبر نٿو وٺي. لاڻي جيء لغار ميو متارو ڪيو. هن هن اٺ جيڪو آهي ان کي لاڻيء جي چشڪي ئي ان کي ٿلهو تنبرو ڪري ڇڏيو آهي. چانگا چندن نه چرين، ميا پيئين نه موڪ، اگر اوڏو نه وهين، ٿڪيو ڇڏيين ٿوڪ، لاڻي وچان لوڪ، تو ڪهڙي اکر آهڙي. اٺ کي مخاطب آهي ته چانگا چندن نه چرين، ميا پيئين نه موڪ، اي اٺ نه ڪو ٿو چندن کائين ۽ ميا پيئين نه موڪ، ڪو جالار صاف پاڻي به نه ٿو پيئين، اگر اوڏو نه وئين، اي اگر پتي وارو جيڪو آهي خوشبودار کاڌو آهي، اوڏي جي ويجهو نه ٿو وڃين، ٿڪيو ڇڏين ٿوڪ، سٺا سٺا کاڌا جيڪو آهن سي ٿڪاريو ڇڏين، لاڻي وچان لوڪ، تو ڪهڙي اکر آهڙي. اها لاڻي جيڪا آهي سا توکي آخر جهان ۾ توکي رڳو لاڻي نظر ٿي اچي، اها توکي ڪهڙي حساب ۾ اچي وڻي آهي؟ اڄ نه اڳيئن ڍار، ڪرهو جنهن ڪالهه هو، اڱڻ آيو نه ڪري، پاهوڙي پچار. جيڪس منجهه قطار، ڪا ول چنائين ويهه جي. اڄ نه اڳينء ڌار، ڪرهو جنهن ڪالهو، جي ڪلهوڪي روش سان هو، اها روش اڄ اٺ جي ڏسجي ئي ڪانه ٿي. اڱڻ آيو، اڱڻ تي آيو آهي، نه ڪري پاهوڙي پچار، پنهنجي آهوري جي کاڌي جي جيڪا انهيء جي ته ڳالهه ئي ڪانه ٿو ڪري، انهيء جو رخ ئي ڪونهيس. جيڪس منجهه قطار، ڪا ول چنائين ويهه جي، شايد هن پنهنجي ولهه ۾ يا قافلي ۾ ڪا زهر جهڙي ڪا ول هن کاڌي آهي. مٺيون لهي منهان، جيتو چانگا چنيون، ولڙيون ويهه ساهه، اڃا پوء منهنديون. مٺيون لهي منهان، تو لذيذ کاڌا جيڪي پنهنجي وات سان کاڌا آهن، جيتو چانگا چنيون، جيڪي تو وٺ کاڌيون آهن، ولڙيون ويهه ساهه، اڃا پوء منهنديون. اهي وليون جيڪي زهر جهڙيون ڪڙيون، توکي اڃا اڳتي هلي توکي منهن ۾ اينديون، اهي توکي کائڻيون پونديون. پسي ڳاڙها گلڙا، ڪرها ڪيم ترس، سي تان هلي پس، جي نه ول ويهاٽيا. اٺ کي مخاطب آهي ته پسي ڳاڙها گلڙا، ڪرها ڪيم ترس، اي اٺ، اهي جيڪي ڳاڙها گل پيو ڏسين، اهي ٿي رڪج نه. معنيٰ ائين کڻي مثال زماني سازيء ۾ ائين به چئجي، ڪو چڱو ماڻهو ڪنهن نوجوان کي مشورو پيو ڏئي ته اهي ڳاڙها گل ڏسي، اهي خوبصورتيون ڏسي، اهي هتي رڪج نه، سي تان هلي پس، جي ان ول وهاٽيا، اهي اٺ هلي ڏس ته جيڪي انهي ول کاڌا اهي بيهوش ٿي ويا، اهي هلي ڏس. ته هن کي ٻڌائي پيو ته هلي ڏس ته اهي جيڪي جيڪي انهن جن چڱن ڀلن ماڻهن کي جيڪو آهي سو ڪنگلو ڪري ڇڏيا، اهي هلي تون ڏس. چانگي چئي چڪياس، مٿان اک نه الهي. جنهن ول گهڻا ويها ٿيا، ان سين آر لڳياس، چوڌاري چندن وڻ، پچي پوڄ پياس، روئاڙي رت ڪياس، ان ڪڌا سوري ڪرهي. چانگي چئي چڪياس، مٿان اک نه الهي. ان اٺ کي گهڻئي سمجهايو اٿم، پر ان جي اک تان دل هن جي کڄي ئي نٿي. جنهن ول گهڻا ويها ٿيا، ان سين آر لڳيا، جنهن ول گهڻن کي بيهوش ڪري ڇڏيا، ان سان هن جو پيار ٿي پيو آهي. چوڌاري چندن وڻ، پچي پوڄ پياس، چوڌاري چندن جا وڻ جام پچي تيار ٿي ويا آهن. روئاڙي رت ڪياس، ان ڪڌا سوري ڪرهي. انهي ڪمذات اٺ ته مون کي روئاڙي رت ڪري ڇڏيو، رت روئاڙيو آهي. ڪڌا سورا ڪرها، ڇڏ لاڻيء جي لغار، سهيو ڪري سيد چئي، کائج کٽڻهار، سرهائيء جي سار، من پرين ڪنهيون پانهنجو. ڪڌا سورا ڪرها، ڇڏ لاڻيء جي لغار، اي ڪني نسل وارا اٺ، انهي لاڻيء جي چاهت ڇڏ، سهيو ڪري سيد چئي، کائج کٽڻهار، شاهه صاحب تون صلاح ڏيس، ڪوشش ڪري، تون کٽڻهار کاء. کٽاڻارو گلن وارو جي ول آهي، ٻوٽو آهي. سرهائيء جي سار، من پرين ڪنهيون پنهنجو. من محبوب جي ڪنهن تي انهيء خوشبوء جي يا انهيء سٺن گلن جي سڳنڌ جي سبب پنهنجو ڪن. آڻي ٻڌم وڻ جاء، مان مکڙيون چري. ڪڌا سورو ڪرهو، لڪيو لاڻي کاء. ان مئي سندي ماء، مون کي ڳالهڙن ڳوڙها ڪيا. آڻي ٻڌم وڻ جاء، مان مکڙيون چري، آڻي هن کي وڻ سان ٻڌو اٿم، من ان جا گل گونچ کائي، ڪڌا سورو ڪرهو لکيو لاڻي کائي، پر هي ڪمذات اٺ جيڪو آهي لکيو وري به وڃي لاڻي کائي. ان مئي سندي ماء مون کي ڳالهڙن ڳوڙها ڪئي، اي منهنجي ماء، ان جي اٺ جي انهن حرڪتن مون کي ڏاڍو پريشان ڪري وڌو آهي. مئي ماڪائي وڌو وات ولين کي، خبر ٿي کيٽ ڌڻين کي، ولوڙيان واهي، ڪرهي ڪاڪت ڇڏي، وريس نه وائي، چانگي چريائي، ويهي ويچاري وسري. مئي ماڪائي وڌو وات ولين کي، هن اٺ جيڪو آهي سو شوق ۾ اچي پنهنجو ولن ۾ وات وڌو، پڙهائي کان ٻني هئي. هاڻي هي حرڪتون آهن هڪڙي نوجوان جون جيڪو جنسي بي راهه رويء جو شڪار هي اٺ جيڪو آهي سو انهي جو سمبل آهي انهي جي پيو ڪري ترجماني ته چئي ٿو مئي ماڪائي وڌو وات ولن ۾ حرڪت ۾ شوق ۾ اچي جيڪو آهي سو هن وڌو پراين ولن ۾ وات وڌئين. خبر ٿي کيٽ ڌڻين کي ولوڙيان وائي، ڌڻي جيڪي هئا ٻنيء جا جيڪي ڌڻي هئا انهن کي خبر پئجي وئي، ولوڙيان وائي ان جا رکوالا ڪاوڙجي انهي مٿان اچي ڪڙڪيا. ڪرهي ڪاڪت ڇڏي وريس نه وائي، هن اٺ کي جيڪو آهي سو اهڙو اچي ڪٽيو جو هن جي سڄي طاقت ئي ختم ٿي وئي، وريس نه وائي، اهڙو ساڻو ڪيونس جو هاڻ ته هن جي وات مان آواز به نٿو نڪري، چانگي چريائي ويهي ويچاري وسري. هن ويچاري اٺ جي جيڪا مستي هئي سا هن کان هاڻي ڇڏائجي وئي. وٽي سيٺ سوٽ پائي پنهنجي ڪرهي، وليون واس ورنيون پيون پهريون مٿي پٽ، چانگي چکي چٽ، پوء نه رهندو پئندري. وٽي سيٽس وٽ، پنهنجي رسا مضبوط وٽي، پائي پنهنجي ڪري، پنهنجي اٺ کي ٻڌ، قابو ڪرينس. وليون واس ورنيون، پهريون مٿي پٽ، پٽ تي ئي وليون، خوشبودار وليون اهي پکڙيون پيون آهن. چانگي چکي چٽ، پوء نه رهندو پيندر. جي هن ذائقو ڪٿان ڪو ورتو ته پوء هي پير ڪڙيء کان سوا به ڪونه رهي سگهندي. هونگر هلايوم، ڏيو موڙ مهار جي، وسانجي ويوم، ڪرهو تي ڪامون سهي. هونگر هلايوم، هون هون ڪري هن کي مون هلايو، ڏيو موڙ مهار جي، ڪيڏي مهل مهار جي ڇڪ سان وسانجي ويوم، پر هاڻي منهنجي اختيار مان نڪري ويو آهي، ڪرهو تي ڪامون سهي، تڏهن هي لٺيون پيو سهي. ڪامون سهه م ڪرا، بانٺا سهه م بٺ. لله لڳ لطيف چئي، هوري هل م اٺ، پرين پرچايون رٺ، ڏٺي جن ڏينهن ٿيا. ڪامون سهه م ڪرا، بانٺا سهه م بٺ، اي اٺ، تون هي جيڪو منهنجا ڏنڊا ٿو برداشت ڪرين، اي بٺيء جهڙا، بٺ جهڙا، اٺ، لله لڳ لطيف چئي، هوري هل م اٺ. لطيف سائين ائين ٿو چئي ته الله جو توکي واسطو آهي، تون اي اٺ، آهستي نه هل، پرين پرچايون رٺ، ڏٺي جن ڏينهن ٿيا ته رٺل محبوبن کي اهڙي راضي ڪريون، جن کي ڏٺي ڏينهن ٿي ويا آهن. سچو پسي مون سڃي، ڪرها توکي ڪام. مان پروڙي مام، ساڱائي سئين وهين. ته اٺ کي مخاطب آيو، سچو پسي مون سڃي، ڪرها توکي ڪام. اي اٺ، مون توکي جيڪو هي ڏنڊو هنيو، سو انهي کي سچو سمجهيم، تڏهن مون توکي اهو مڙئي هنيو آهي ڏنڊو، ته جيئن تون سمجهي وڃين ڳالهه. مان پروڙي مام، ساڱائي سئين وهين. من اها رمز سمجهي، تون وري ساڃاهه سان سنئون سڌو ٿي هلين. ڪرهو توء نه مون، ويو درياهان پار. پنجوڙڪي پيرن ۾، ڪرهي سينء ڪپار، نڪي لهر لوڙهيو، نڪي ٻوڙيو تار، اکين جي آر، تري ويو واهڙو. ڪرهو تو نه مون، هي اٺ نڪو تو وٽ آهي، نڪو مون وٽ آهي. ويو درياهه پار، درياهه جي پرينء ڀر روانو ٿي ويو. پنجوڙڪي پيرن ۾، ڪرهي سينء ڪپار، هي هن جي پيرن ۾ پنجوڙڪي جو ڏانور مضبوط پيل هئا. ڪرهي سينء ڪپار، هي پيشانيء سائين جو ڪارو ان ۾ زنجير ۾ قابو هو. نڪي لهر لوڙهيو، نڪي ٻوڙيو تار. هن کي نڪو لهر ڪجهه ڪري سگهي، نڪو هي جو تار پاڻي هو، انهيء به هن کي ڪونه ٻوڙيو. اکين جي آر تري ويو واهڙو. هي انهيء اکين جي عشق جي آڌار تي هي سڄو واهڙو يعني درياء سڄو تري ويو. اڃا ٻور ٻياڻ ڌڻين ڌڻي هٿ ڪيو. ساز مڙيوئي سون جو، مٿس پاڪ پلاڻ، پرين چڙهندو پاڻ، والي ٿيندو وڳ جو. اڃا ٻور ٻياڻ، اڃا هيء اٺ ٻسالو آهي، ڌڻين ڌڻي هٿ ڪيو، ان جي مالڪن چونڊي هن کي هٿ ڪيو آهي. ساز مڙيوئي سون جو، مٿس پاڪ پلاڻ، هن کي سمورو ساز جيڪي آهن، زنجير يا جيڪي يا مهارون وغيره سڀ سون جون آهن، مٿس پاڪ پلاڻ، هن کي پلاڻي جيڪا رکيل آهي سا به پاڪ رکيل آهي، پرين چڙهندو پاڻ، والي ٿيندو وڳ جو، محبوب پاڻ هن تي سوار ٿيندو ۽ وڳ جي اڳواڻي ڪندو. جيان ڪوڙ ٻه ڪاٺيون، پنجين لکين پن، تيان ڇاڻي ڇڳيون، مئي رتو من، تنهن ول سندو وڻ، ڪوماڻو ڪوڙ لهي. جيان ڪوڙ ٻه ڪاٺيون، پنجين لکين پن، هاڻي اٺ جون ڪي خوبيون به ٻڌائي ٿو وري ان کي ٻڌائي ٿو ته هاڻي هن کي هي معنيٰ نفس مطمئنه جو ذڪر هن ۾ ٿيو وڃي ته جيان ڪوڙ ٻه ڪاٺيون پنجين لکين پن، هاڻ اٺ اتي ئي پيو کائي جتي ڪاٺيون جيڪي آهن سي ڪروڙ جون ٻه ۽ هن جو پن جيڪو آهي سو پنجن لکن جو هڪڙو پن آهي. تيان ڇاڻي ڇڳيون ميو مئي رتو من، اتي ئي هن اٺ جيڪو آهي سو خوب کاڌو پيتو. ڪنهن ول سندو وڻ ڪوماڻو ڪوڙ رهي. اهو جيڪو ول وارو وڻ جيڪو آهي اهو سڪل جيڪو آهي سو به ڪروڙن جو رهي ٿو. ڪروڙ ان جي قيمت ۾ هوند هجي. جيان ڪوڙ ٻه ڪاٺيون پنجين لکين پڪ، تيان ڏيئي تڪ، ميو متارو ٿيو. جيان ڪوڙ ٻه ڪاٺيون جتان جتي ٻه ڪروڙ ۾ ٻه ڪاٺيون ملن، پنجين لکين پڪ، ذري جيڪا سا پنجن لکن ۾ ملي، چيان ڏيئي چڪ، ميو متارو ٿيو، اتئين متارو جو ڪاتو کائي پي ڳتون ڏيئي ۽ متارو ٿيو آهي، ٿلهو تنبرو ٿيو آهي. جيان ڪوڙ ٻه ڪاٺيون، پنجين لکين پاء، ميو تنهن ماڳان، ڏيهاڻي ڏار چري. جيان ڪوڙ ٻه ڪاٺيون، جتي جتان ڪاٺيون ڪروڙ ۾ ٻه ٿيون ملن، پنجين لکين پاء، پنجن لکن ۾ هڪڙو پاء ملي اتئين. ميو تنهن ماڳا، ڏيهاڙي ڏار چڙهي. هي اٺ انهي ماڳ تان، انهي جڳهه تان روزانه ڏار پيو چڙهي، معنيٰ خوب پيو کائي پيئي. لک لاکيڻو ڪرهو، ڪوڙيون ڏيئي ڳڌو م. اڱڻ سونهن ٿيوم، ملهه مهانگو م چئو. لڪ لاکيڻو ڪرهو، لڪ لاکيڻو ڪرهو، هي سهڻو، سهڻي چيلهه وارو اٺ، ڪوڙيون ڏيئي ڳڌوم، ڪروڙين ڏيئي مون هن کي خريد ڪيو آهي. اڱڻ سونهن ٿيوم، ملهه مهانگو م چئو، هي منهنجي اڱڻ تي سونهين پيو، ان کي مهانگو نه چئو. لڪ لاکيڻو ڪرهو، ڪوڙين ڏيئي ڇوڙ، اهي ئي سٽ سيد چئي، جيئن ئي تيئن ئي جوڙ، ترت رساڻي توڙ، پلاڻيو ته پرينء مڙي. لڪ لاکيڻو ڪرهو، هي ڀلو سهڻو چيلهه وارو اٺ، ڪوڙين ڏيئي ڇوڙ، توکي وٺڻو آ ته هي ڪروڙ ڏيئي ان کي تون ڪاهه. اهي ئي سٽ سيد چئي، جيئن ئي تيئن ئي جوڙ. شاهه صاحب چيو ته اهو سودو وهنوار، جتي ڪٿي تون اهو ئي ڪر، ترت رساڻي توڙ، پلاڻيو ته پرينء مڙي. هي جيئن ئي پلاڻيو، جيئن ئي هن تي تو پلاڻ رکيو ته انهي مهل ئي ترت رساڻي توڙ معنيٰ توکي جهٽ پنهنجي منزل تي پهچائيندو، پرينء مڙي معنيٰ محبوب سان توکي ملاقات ڪرائيندو، پهچائيندو اوستائين. لڪ لاکيڻو ڪرهو، ڪوڙيون ڏيئي ڪاهه، آهر ۾ ايلاچيون، پوڄ مئي کي پاء، ڪٿ نه ڪندو ڪاء، پلاڻيو ته پرينء مڙي. چئي ٿو لڪ لاکيڻو ڪرهو، ڪوڙيون ڏيئي ڪاهه، ڪروڙين ڏيئي هن سهڻي چيلهه واري اٺ کي وٺ، خريد ڪر. آهر ۾ ايلاچيون، پوڄ مئي کي پاء، هن اٺ کي جيڪو آهي سو پاهوڙي ۾ جام ايلاچيون وجهي کارائينس. ڪٿ نه ڪندو ڪا، ليکو توسان ڪونه ڪندو، پلاڻيو ته پرينء مڙي. ائين ئي جيئن توهان سامان رکيس ته وڃي محبوب تائين پهچائيندي. وائي، آهن م ڳالهڙيون، ماء مرادون پرينء سين. اي منهنجي ماء، منهنجون محبوب سان ڪي ان کي التجائون آهن، ڪي ڳالهيون آهن، جيڪي مون کي ان سان ڪرڻيون آهن. جي مان پيئيون پرينء ري، کوهي سي راتڙيون، جيڪي محبوب کان سواء منهنجون راتيون گذريون آهن، اهي کڏ ۾ وڃي پون. جي مان اوهيون پرينء سين، ور سي راتڙيون، جيڪي مون محبوب سان گڏ رهاڻ ۾ گذاريون آهن، اهي ڀليون راتيون آهن. پسڻ ڪارڻ پرينء جي پاتيم جھاتڙيون، محبوب جي لاء، ان جي ديدار جي لاء مون معنيٰ جھاتڙيون واجھايان پئي. آڌيء عبداللطيف چئي، ڪوهن ڪاتڙيون، شاهه صاحب ٿو چئي، آڌيء رات تي وڃي محبوب جي يادگيريء جون ائين پيون پون جيئن ڪاتيون پيون ڪوهن. وائي ٻي، سڌين سيڻ نه هون، نينهن نياپي نه ٿئي. سڌين سيڻ نه هون، سکڻين تمنائن سان محبوب ڪونه ملندا آهن. نينهن نياپي نه ٿئي، عشق نياپن سان ڪونه ٿيندو آهي. ڪاريء رات رت ڦڙا، جان جا نيڻ نه رون. ڪاري رات هجي ۽ جيسين اکيون جيڪي آهن سي رت نه روئن. موٽڻ جني ميهڻو، پڙ تي سيئي پون. هي عشق جو ميدان آ، اتي اهي ميدان ۾ ايندا، جن جي لاء واپس ورڻ عيب هوندو، معنيٰ اهي قربان ٿيندا. جن مسافر سپرين، سي مر رويو رون. جن جا محبوب سفر ۾ آهن، اهي ته سدائين پيا ويچارا رويو پيا روئن. وائي، توڙي تڙيين تون، تو در توئي نه ڇڏيان. توڙي تڙيين تون، جيڪڏهن تون مون کي ڌڪارين به، تو در توئي نه ڇڏيان، پوء به تنهنجو در آئون ڪونه ڇڏيندس. مون کي سو مشاهدو، جي منهن نه ڏينهين مون، مون کي اهو تجربو آهي ته جيڪڏهن تون مون کي پنهنجو نه ڪندين ته مون جو ڪهڙو حشر ٿيندو. مون ٻيا در گهڻا نهاريا، آهين تون ئي تون. مون ٻين درن تي گهڻن ماڻهن کي آزمايو آهي، پر آهين تون ئي تون آهين، بس تون ئي آهين. وائي چوٿين، آئون جيئندي ڪيئن، يا الله مون مسافر سپرين. اي الله سائين، منهنجا محبوب جيڪي آهن سي مسافر آهن، سفر ۾ آهن، آئون انهن کان سواء ڪيئن جيئندس؟ مون کي ڇڏي هليا، هاڻي ڪريان ڪيئن؟ مون کي ته ڇڏي هليا ويا آهن، هاڻ آئون ڇا ڪريان؟ والله اعلم.